دھی نے میݙے نبی دی شریعت دیاں دھجیاں اݙائیاں۔ اڄ او دھی بازار دی زینت، اڄ او دھی ایندے اتے اپݨی زندگی برباد کیتی ٻیٹھی ہے۔ اڄ اوں دھی دے قدم اٹھیندن شریعت توں ٻاہر ہن۔ اڄ اوں بیٹی دے قدم اٹھیندن۔ اڄ اوندا میک اپ ہی ایہو جیہاں تھی چکا ہے کہ جیندے نال نماز ہی نہیں تھیندی۔ اڄ اوندے جسم the make up ایہو جیہاں تھی چکا ہے، نیل پالش ہتھ تے لڳی ہووے، غسل نہیں تھیندا، نہ وضو تھیندا ہے، نہ نماز تھیندی ہے۔ اور میک اپ دے اندر ایہو جیہاں چیزاں مکس ہن پیاں جیڑھیاں شرعی طور تے حرام ہن، واضح ہے۔ او میک اپ اور او چیزاں جسم دے اتے لا کے سارا ݙینہہ نہ نماز دا پتہ ہے، نہ قرآن دا پتہ ہے۔ نبی تیݙے نال کتنی وفا کیتی، ذرا اپݨی زندگی ݙیکھ چا۔ میݙے نبی نے تیݙی عزت بچائی ہے، میݙے نبی نے تیکوں مقام ݙتا ہے۔ بابے کوں مقام ملے کیندی وجہ توں؟ میݙے نبی نے عطا کیتا ہے۔ اماں کوں مقام میݙے سوہݨے نبی نے عطا کیتا ہے۔ بیٹی کوں مقام میݙے سوہݨے نبی نے عطا کیتا ہے۔ بھیݨ کوں مقام میݙے سوہݨے نبی نے عطا کیتا ہے۔ میݙے آقا نے آ کے پوری دنیا دے اتے رحمت ایجھے انداز دی تقسیم کیتی ہے۔ خدا دی عزت دی قسم ہے، رحمت مصطفیٰ توں مسلمان تے مسلمان، کافر وی جھولیاں بھر کے ڳئے۔ اگر توجہ ہووے تاں میں بس آخری ڳالھ کراں تے اس بعد انشاءاللہ لنگر آندا پئے۔ سبحان اللہ اچا آکھو۔ میݙے آقا دے غلامو، قرآن مجید فرقان حمید، سورۃ الانفال، 9ویں سپارے the second last page دی آخر دے اتے کھڑی آیت، آیت نمبر 32 اور 33۔ قرآن پیا ݙسیندا ہے، وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ۔ قرآن دے اے کافر کٹھے تھیندن، اے مکے دے بت پرست کٹھے تھیندن، مشرکین مکہ کٹھے تھیندن، اور کیا آہدن؟ اللَّهُمَّ، اے اللہ، إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ، اگر تیݙا قرآن حق، اگر تیݙا دین حق، اگر تیݙا نبی حق، اساں نہ تیݙے قرآن کوں منیندے ہیں۔ کفار آہدن، قرآن ݙسایا، اساں نہ تیݙے قرآن کوں منیندے ہیں، نہ تیݙے اسلام کوں منیندے ہیں، نہ تیݙے دین کوں منیندے ہیں، نہ تیکوں وحدہ لا شریک منیندے ہیں، نہ تیکوں معبود برحق منیندے ہیں۔ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ، اگر تیݙا قرآن حق، اگر تیݙا اسلام حق ہے، اگر تیݙا دین حق ہے، فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ، اگر اساں کوڑے ہیں تاں اتوں پتھر لہا۔ یعنی کہ رب دی بارگاہ دے وچوں عذاب منگدے ٻیٹھن۔ اے اللہ، اگر اساں کوڑے ہیں، تیݙا قرآن سچا ہے، تیݙا نبی سچا، ول ایویں کر، فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ، ساݙے اتے آسمان دے اتوں کوئی پتھر وسا، أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ، اگر اساں کوڑے ہیں، کوئی دردناک عذاب گھن کے آ۔ میݙے آقا دے غلامو، عذاب منگدے ٻیٹھن، چیلنج کریندے ٻیٹھن، إِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ دی بارگاہ دے اندر۔ فرشتے عذاب دے انتظار وچ کھڑن، پچھدے کھڑن، مالک و مولا، اجازت ݙے، انہاں کوں ہݨے نیست و نابود کر چھوڑوں، انہاں کوں ہݨے چا چھوڑوں، انہاں کوں صفحۂ ہستی توں مٹا چھوڑوں۔ رب نے ارشاد فرمایا، فرشتیو، آرام کر ٻہو۔ توجہ۔ فرمایا، فرشتیو، عذاب نہیں ݙیوݨا۔ کیوں؟ فرمایا، اگر ہوون ہا موسیٰ علیہ السلام دی قوم دے، انہاں کوں منگݨ دی لوڑ نہ پوے ہا۔ اگر ہوون ہا نوح دی قوم دے، انہاں کوں منگݨ دی ضرورت نہ پوے ہا۔ اگر ہوون ہا زکریا علیہ السلام دی قوم دے، انہاں کوں منگݨ دی ضرورت نہ پوے ہا۔ یعقوب، یونس، یوسف، کسے ہور نبی دی قوم دے ہوون ہا، انہاں کوں منگݨ دی ضرورت نہ پوے ہا۔ وما كان الله ليعذبهم، اے منگن ٻیٹھے، اساں عذاب ݙیوݨا ہی کائنی۔ توجہ۔ یعنی کہ منگن ٻیٹھے عذاب، اساں انہاں کوں عذاب نہیں ݙیوݨا۔ یا اللہ تیکوں نہیں منیندے، فرمایا میکوں پتہ ہے۔ یا اللہ بتاں دے اڳوں جھکدن، فرمایا میکوں پتہ ہے۔ یا اللہ تیݙے قرآن دے منکر، رب نے فرمایا میں ڄاݨداں۔ یا اللہ تیݙے نبی کوں نہیں منیندے، فرمایا میں ڄاݨداں۔ یا اللہ تیݙی ذات دے منکر ہن، تیݙے دشمن ہن پئے، قرآن دے دشمن ہن، اسلام دے دشمن ہن، منگدے ٻیٹھن عذاب کیوں نہ ݙیندا؟ إِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ یا اللہ پہلیاں قوماں چھوٹا جیہاں گناہ کرن ہا، نیست و نابود کر ݙیندا ہاویں۔ اے اتنے گناہ کریندے ٻیٹھن، ایندے باوجود ہی عذاب نہ ݙیندا۔ فرمایا، وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ فرمایا، محبوب، انہاں کوں عذاب اساں ݙیوݨا ہی کائنی۔ وأنت فيهم، توں جو انہاں دے نال ٻیٹھا ہیں۔ یعنی کہ توں جو انہاں دے اندر ٻیٹھا تھیا، اساں انہاں کوں عذاب نہیں ݙیوݨا۔ معلوم تھیا، عذاب خدا تے بدل گرجدن، بدل برسدن، لیکن رحمت مصطفیٰ کوں سامݨے آوے۔ میݙے نبی نے رحمت دا حصہ کافراں کوں ݙتا۔ میݙے نبی نے رحمت دا حصہ اپݨے امتیاں کوں ݙتا، بابے کوں ݙتا، اماں کوں ݙتا، دھی کوں ݙتا، عالم کائنات کوں ݙتا۔ بس اتنا یاد رکھیں میݙا سڄݨ، جیڑھے نبی دی رحمت دی وجہ توں تیݙی میݙی شکل سلامت ہے، اوں نبی دی شریعت کوں کنڈ نہ کریں، اوں نبی دے قرآن کوں کنڈ نہ کریں، اوں نبی دے دین کوں کنڈ نہ کریں، کہیں دا دل نہ ݙکھاویں۔ نبی دے امتیاں دے نال کݙہیں ایجھاں تعلق نہ رکھیں جو تیݙا نبی ناراض تھی پووے۔ نبی دے امتیاں دا وی حیا کریں، نبی دی ذات دا وی حیا کریں، رب دے قرآن دا خیال کریں، رب دے پاک دین، دین اسلام دا خیال کریں۔ بالخصوص آخری ڳالھ میݙی دل دی تختی تے لکھ کے ونڄ، اپݨے گھر دے اندر اپݨی بیٹیاں کوں اور بیٹیاں کوں شریعت مصطفیٰ پڑھا۔ انہاں کوں گھن آ واپس شریعت دے پاسے۔ اے بہت دور چلیاں ڳئین بیٹیاں، تیݙی میݙی کمی دی وجہ توں۔ بہت دور چلے ڳئے بیٹے، تیݙی میݙی کمی دی وجہ توں۔ اڄ بیٹا یورپ کوں فالو کریندا پئے، اڄ بیٹی یورپ کوں فالو کریندی پئی ہے۔ اڄ تیݙی میݙی دھی ہے، مسلمان دے گھر پیدا تھئی ہے، اوندے کن دے اندر اشہد ان محمد رسول اللہ دی اذان ݙتی ڳئی ہے۔ اوکوں ݙسایا ڳیا کہ توں مسلمان دی دھی ہیں، ایندے باوجود ہی انڈیا دیاں کنجریاں کوں فالو کھڑی کریندی ہے۔ اڄ بیٹی آہدی ہے میݙا لباس اوہو جیہاں ہووے جیویں اوندا ہے پیا۔ اڄ بیٹی آہدی ہے میݙا لباس شارٹ ہووݨا چاہیدا ہے، کلوز ہووݨا چاہیدا ہے، کٹھا لباس ہووݨا چاہیدا ہے۔ اڄ تیݙی میݙی بیٹی اور تیݙے میݙے بیٹے دے جیڑھے انداز بݨ چکن، اگر تیں انہاں کوں نہ سنبھالا، آوݨ والا وقت تیݙے اتے بہت اوکھا ہوسی۔ اے تیکوں چاٹاں مریسن، اوہو جاہلیت دا دور واپس آسی ہا۔ اے تیکوں چماٹاں مریسن، گھر دے وچوں چا کے ٻاہر سٹیسن۔ انہاں کوں نبی دا قرآن پڑھا، نبی دی شریعت سکھا، تاکہ انہاں کوں پتہ ہووے کہ تیݙا دیدار کرݨ انہاں دے واسطے حج عمرہ ہے اور ماں دے پیر انہاں دے واسطے جنت دی چوکھٹ ہے۔ ایں واسطے نبی دی شریعت سکھا اپݨی بیٹیاں کوں، اپݨے بیٹیاں کوں۔ اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ بندہ ناچیز نے جو کجھ پڑھا سݨائے، میکوں خود کوں وی اور تہاکوں ساریاں کوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ میکوں حکم فرمایا نے بھئی آخر دے اتے تساں نعت واسطے ٹائم ݙیسو۔ بھئی غلام فرید صاحب ہوݨی کوں بالکل اے میکوں 2 وڄے دا آکھا نے تے حالے میݙے کول 58 منٹ ہن۔ اے 2 منٹ میں انہاں دے آپ کڈھدا پیاں۔ میݙے نال استاد ہن پئے ادارے دے۔ اے خیال کرے رفیق سفر نہیں۔